ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 7-ئاينىڭ 11-كۈنى. شۇنداقمۇ يا؟ 7-ئاينىڭ 11-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. سىلەرگە ۋەزىيەتتىن خەۋەر ئەيتسەك، ھازىر ناھايىتى ئوتاندا خەۋەر دەيمىز-دە بۇنى. ھازىرلا ئېچىشىمغا كېلىپ قالدى، قاراڭ مانا. پۇلغا قارايدىغان يىللا. 2 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 11-كۈنى پروفېسسور تەيۋەنلىك مىڭ جۈجىڭ. ماۋزۇ قانداق قويۇلۇپتۇ؟ ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنادا ئاللىقاچان مەغلۇپ بولدى. ئۈندەش. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى كۈچنى مەركەزلەشتۈرۈپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇشقا تەييارلاندى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى كۈچنى مەركەزلەشتۈرۈپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇشقا تەييارلاندى. رۇسىيە، ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنادا مەغلۇپ بولدى. دەل مۇشۇ كۈندە ھازىر لاتۋىيەنىڭ پايتەختى ۋىلنيۇس شەھىرىدە ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ يىغىنى ئېچىلىۋاتىدۇ. شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈن سىلەرگە بىز ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگنىڭ ئامېرىكىدا دىپلومات، داڭلىق ژۇرنال، دىپلومات ژۇرنىلىدا ئېلان قىلغان ماقالىسىدىن قىسقىچە مەزمۇنلارنى سىلەرگە يەتكۈزىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ ئادىتى بويىچە ھازىر چوڭ بىر ئادەت دەپ قالدۇق، يېتىشتۈردۇق دەڭە ۋەتەنداش. ئۇ نېمە دېسە، ئالياسكا ئادىتى، ئالياسكا سۆھبىتى، ئالياسكا، ئالياسكا، ئۇيغۇر، ئۇيغۇرىستان ھەرگىز خىتاينىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئەڭ ئالىي يوليورۇق ئاقساراي، ۋاشىنگتون ئاقسارايدىن يېتىپ كەلگەن يوليورۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككى نەپەر سۆھبەت ۋەكىلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان. 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى. مانا مۇشۇ توغرىدا سىلەرگە خەۋەرلەرنى يەتكۈزىمىز. بىرىنچى ماۋزۇ، ۋەتەندىشىم. ناتونىڭ كاتىپى بېيجىڭنىڭ ھەيۋە قىلىپ قىستاپ كەلگەنلىكى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاچتىم مىكروفوننى، خۇداغا شۈكۈر. رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىغا قارشى شىددەتلىك جەڭ قىلىۋاتقانلىقىنى ئۇكرائىنانىڭ قوللايدىغان ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ دائىرىلىرى دەل ھازىر موسكۋانىڭ ئۇكرائىنادا ھەربىي جەھەتتە مەغلۇپ بولغانلىقى ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇكرائىناغا قاراتقان قوللاشلىرىدىن تەجرىبە ساۋاق قوبۇل قىلماقتا. ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ ئامېرىكىدا نەشر قىلىنىدىغان داڭلىق دىپلومات ژۇرنىلىدا ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 7-ئاينىڭ 10-كۈنى، تۈنۈگۈن ئىكەن جۇمۇ، بۈگۈن سەيشەنبە ئوخشايدۇ، ۋەتەندىشىم، كەچۈرۈڭ، ئېلان قىلغان بىر پارچە ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىپ قانچىلىك بەدەل تۆلىگەنلىكىنى كۆزىتىۋاتىدۇ. ستولتېنبېرگ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنادا غەلىبە قىلىدىغان بولسا، بىز، بۇ بىر ئۇكرائىنا ئۈچۈن تراگېدىيەدۇر. پۈتۈن دۇنيا ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن خەتەرلىكتۇر. ئۇنداقتا باشقا مۇستەبىت دۆلەتلەرگە بىر ئۇچۇر تارقاتقان بولىدۇ، يەنى قوراللىق كۈچكە تايىنىپ مەقسەتكە ۋە نىشانغا يەتسەڭ بولىدۇ دەيدىغان ئۇچۇر تارقاتقان بولىدۇ. بۇ بېيجىڭ ئۈچۈن ھەم شۇنداق. ستولتېنبېرگ، ناتونىڭ كاتىپى مۇنداق كۆرسەتتى: بۇ يىل بېشىدا مەن ياپونىيە، كورېيەنى زىيارەت قىلغان چېغىمدا ئىككى دۆلەت رەھبەرلىرى ئەندىشىلىرىنى بىلدۈرۈشتى. بۈگۈن ياۋروپادا يۈز بەرگەن ئىش ئەتە ئاسىيادا يۈز بېرىشى مۇمكىن، دېيىشتى. بېيجىڭ موسكۋانىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغانلىقىنى ئەيىبلىمىدى. ئەكسىچە، رۇسىيەنىڭ ئىقتىسادىنى تولۇقلاپ بەردى، دىپلوماتىيە ۋە ھەربىي ئىشلاردا ھەمكارلاشتى، دەپ كۆرسەتتى. ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ. ستولتېنبېرگ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتىنىڭ چەت ئەللەردىكى مەجبۇرلاش خاراكتېرلىك ھەرىكەتلىرى، دۆلەت ئىچىدە ھەددىدىن زىيادە باستۇرۇشلىرى ناتونىڭ بىخەتەرلىكىگە ئىغۋاگەرچىلىك قىلىشتۇر. دېمەك، بۇ ئۇقۇم ئاجايىپ يېتىشلىكتە. دۆلەت سىرتىدا مەجبۇرلاۋاتىدۇ جۇڭگو، دۆلەت ئىچىدە باستۇرۇۋاتىدۇ ئۇيغۇرلارنى. جانىسايدا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئېلىپ بېرىۋاتىدۇ جۇڭگو. بۇ، ئەلۋەتتە، ناتونىڭ بىخەتەرلىكىگە ئىغۋاگەرچىلىكتۇر. ئۇيغۇرىستاندىن باشقا يەردە، تىبەتتە باشقا يەردە باستۇرۇۋاتقىنى يوققۇ خىتاينىڭ. شۇنداقمۇ؟ ئىغۋاگەرچىلىكتۇر. شۇنداقلا ناتونىڭ قىممەت قاراشلىرى ۋە ناتونىڭ مەنپەئەتىگە ئىغۋاگەرچىلىكتۇر. ستولتېنبېرگ مۇنداق كۆرسەتتى ياكى مۇنداق يازدى ماقالىسىدا: جۇڭگو قوشنا دۆلەتلەرگە تەھدىت سېلىۋاتىدۇ. باشقا دۆلەتلەرگە زومىگەرلىك قىلىۋاتىدۇ. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندا خەلقئارا جامائەت پىكرى جۇڭگونىڭ تەيۋەننى ئىگىلەش مەقسىتىگە مەركەزلەشتى. ستولتېنبېرگ ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ ھالقىلىق تەمىنلەش لىنىيەلىرىنى، ئەسلىھەلىرىنى تىزگىنلەشكە ئۇرۇنۇۋاتىدۇ. بىز بۇ خىرىسلارنى ناھايىتى ئېنىق كۆرۈۋېلىشىمىز لازىم. ئىقتىسادىي مەنپەئەتنى كۆزلەپ، بىخەتەرلىك مەنپەئەتىمىز بىلەن سودىلاشمايلى. جۇڭگو بىلەن بولغان سودا تىجارەتلەردە ئىقتىسادىي مەنپەئەتىمىزنى كۆزلەپ، ھەر بىر دۆلەت ناتوغا ئەزا بىخەتەرلىكىمىز بىلەن سودىلاشمايلى. ستولتېنبېرگ، ناتونىڭ كاتىپى، ماقالىسىدە مۇنداق يازدى: مۇستەبىت دۆلەتلەر بىر-بىرىنى قۇچاقلاشقاندا، بىز ئەركىن، دېموكراتىك دۆلەتلەرنىڭ بىر سەپتە تۇرىدىغانلىقىغا ئىشىنىمىز. بۈگۈن فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون نېمە دەيدۇ دېسەڭلار، بىز ناتونى ئاسىياغا يۆتكىمەيلى، كېڭەيتمەيلى دەيدۇ. بۇ ئادەم ئەسلى قوغۇنلۇقتا ساتمىغا چىقىپ، قوغۇن باقىدىغان ئادەم ئىكەن، توق فرانسىيەگە ئارتۇقچە پىرېزىدېنت بولۇپ قالغان ئىكەن بۇ ئادەم. بۇنىڭ بۇ يىلقى بېيجىڭ سەپىرى ۋە بۈگۈنكى مۇشۇ گەپلىرىدىن سېلىشتۇرغاندا مەن شۇنداق قارىدىم. يا چەللىدە باراڭدى ياكى قوغۇنلۇقتا ساتمىدا يېتىپ، قوغۇن ساقلىسىلا بولىدىغان ئادەم ئىكەن بۇ ماكرون دېگەن ئادەم. سەن بۈگۈن دۇنيا، مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر، ناتوغا ئەزا دۆلەتلەر ھەممىسى جۇڭگونىڭ تەھدىتى، دۇنياغا سېلىۋاتقان تەھدىت، دۇنياغا كەلتۈرۈۋاتقان خىرىس، دۇنياغا يېتىپ كېلىۋاتقان ئىغۋاگەرچىلىك دەۋاتسا ناتو نېمە ئۈچۈن جۇڭگوغا جاۋاب قايتۇرمايدىكەن، ھە؟ نېمە ئۈچۈن جۇڭگونىڭ ئىغۋاگەرچىلىكىگە، تەھدىتىگە جاۋاب قايتۇرمايدىكەن، ھە؟ ناتو نېمە ئۈچۈن خىتاينىڭ ئۇيغۇرلارنى قىرغىن قىلىشىغا، ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا جاۋاب قايتۇرمايدىكەن، ھە؟ مانا بۈگۈن جاۋاب قايتۇرۇۋاتىدۇ. تەھدىت، چەت دۆلەتلەردە تەھدىت، چەت دۆلەتلەرگە زورىۋاللىق، ئىچكى جەھەتتە ھەددىدىن زىيادە باستۇرۇش. مانا بۇ ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن كۈنگە ستولتېنبېرگنىڭ بەرگەن جاۋابىدا، جاۋابتىن كېيىن ھەرىكەتچۇ، ئېھتىمال. خۇدا بىر كۈن ئورۇنلاشتۇرار ۋەتەنداش ھەرىكەتنى. تۈنۈگۈن يېلېن خانىم بېيجىڭدا نېمە دېدى؟ ۋاشىنگتون ئەمدى ياكى بۇنىڭدىن كېيىن دۆلەت مەنپەئەتىنى قوغدايدىغان ھەرىكەت قىلىدۇ، كىشىلىك ھوقۇقنى قوغدايدىغان ھەرىكەت قىلىدۇ، دېدى يېلېن خانىم. شۇڭا بىز ئېيتىمىز، يەنە تەگى تەكتىدىن سۈرۈشتۈرگەندە، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە نۇسرەت ئاتا قىل، ئاللا.